ملهار، چاچي جيڪا غلطي ڪئي آهي نه، اها سڄي زندگي وسارڻ جوڳي ناهي. پر جيڪا تون غلطي ڪرڻ وڃين ٿو نه سئوٽ، اها به ٺيڪ ناهي. ملهار، ايڏو جذباتي نه ٿي. سارنگ، سڄي زندگي تون ۽ اسان پاڻ ۾ رسندا ۽ پرچندا رهيا آهيون. پر ان رسڻ ۾ به پيار هيو. هاڻي جيڪڏهن بابا جي ڀر جهلي تو مون کي روڪيو ته مان توسان اهڙو رسندس، سڄي زندگي توسان مان نه پرچندس. مان چاچي جي ڀر ڪونه ٿو جهليان، پر سوٽ توکي خون ڪرڻ به ته ڪونه ڏيندس. غمدل ته ڇا، پر ٻيو ڪو به ڪنڌار رابيل ماڻي ڪونه ويندو. تون اها پڪ سمجهه سوٽ. پر جيڪڏهن تون جذباتي ٿيندين نه ته سڄي ڳوٺ اڳيان پاڻ تماشو بڻجي وينداسين. باجل، سمجهاء ملهار کي ته ڇڏي مٺل جي ڌيء جي پچر، ڇو چريو ٿيو آهي؟ چريو تو ڪيو آهي ملهار کي. نه نياڻي تي الزام هڻي ها، نه ٺهيل ڪم ڊهي ها. ڪونه هنيو آ مون تنهنجي ڀيڻ جي ڌيء تي الزام، ڇوڪري عيبدار آهي. ناهي رابيل تر جيتري به زنگي. ماڻهن بالاچ توهان جو من ميرو ڪيو آ بابا.